عليكم ورحمة الله تعالى وبركاته. أحبابي في الله، مرحبا بكم معنا في فيديو جديد. غادي نشوفوا لا كوريكسيون ديال لوا ليكزيرسيس ديال لوا دوم اي لوا دو مايل. قبل ما نبداو غادي نديروا واحد لا ريفيزيون على لوا دو نو، حيت غادي نحتاجوه في هذا ليكزيرسيس هذا. دونك غادي نحاول نعطيكم واحد لا ميثود بلي سامبل باش نحسبوا اي كورون عندنا في واحد كما كنقولوا في واحد لو بوين. دونك على بركة الله. دونك لوا دو نو شي يقول لي؟ غادي نعطي لكم بواحد الطريقه ساهله بزاف. دونك تنقولوا سيغما ولا لا سوم دو كورون اونطرون اللي داخل ليا كيساوي ليا سيغما ولا لا سوم دو كورون سورطون. دونك هذه تقريبا كتمثل ليا هي لوا كما كنقولوا لوا دو نو. نعطي واحد ليكزامبل باش نفهموا شويه مزيان. دونك مثلا غادي نحسب مثلا هذه اي 1 دونك داخله ليا، الاي 2 خارجه ليا، الاي 3 خارجه، الاي 4 داخله، والاي 5 حتى هي داخله. دونك انا هاد لي كورون هادو عندي داخل ليا، كاين اللي داخل وكاين اللي خارج. دونك غادي نحط ليكواسيون تاعي. دونك اي تيغال لي اونطرون غادي نحطها في الجهه ديال لونطرون، ولي سورطون غادي نحطها في الجهه ديال السورطون. دونك على بركه الله. دونك الاي 1 اونطرون، دونك عندي الاي 1 وعندي الاي 4 وعندي الاي 5. دونك الاي 1 بلس الاي 4 بلس الاي 5. دونك هادو لي اونطرون، دونك هادي داخله هادي داخله هادي داخله. اللي خارجين شنو هما الاي 2 والاي 3. اي تيغال اي 2 بلس اي 3. دونك صافي هذه هي ليكواسيون تاعي. دونك بواحد الطريقه سهله جدا جدا جدا. كما كنشوفوا تنقولوا سيغما دي اي اونطرون اي تيغال سيغما دي اي سورطون، او بيان لا سوم الجبريك دي اي اونطرون اللي داخله ليا كتساوي ليا لا سوم الجبريك دي اي سورطون. كما كنشوفوا عطيت انا واحد ليكزامبل في هذا البوين هذه. عندي الاي 1 داخله، عندي الاي 4 ولا عندي الاي 5. دونك هادو اونطرون. اي تيغال كتساوي ليا هي الاي 2 والاي 3 راهم سورطون، دونك خارجين ليا. دونك كنشوف الفليش خارجين. دونك هاد المثال هذا غادي نحاولوه نابليكيوه في جميع ليكزيرسيس نيميرو 1 بالنسبه اللي عندنا فيه لوا دوم. دونك على بركه الله ندوزو نشوفوا ليكزيرسيس نتاعنا. كما كنشوفوا عندنا الحاله الاولى، دونك عندنا اي 1. دونك كما كنشوفوا دونك غادي نحط انا كما كنقولوا اي تيغال واللي اونطرون. دونك عندي اونطرون داخله ليا اي 1 بوحدها اونطرون، دونك كنكتبها اي 1. دونك هذه اونطرون. عندي جوج سورطون، دونك الفليش ديال اي 2 مع الاي. دونك هي اي 2 بلس الاي. دونك انا حطيت ليكواسيون تاعي. دونك عندي الاي 1 وعندي الاي 2. دونك عندي بحال اللي تقول ليكواسيون كما كنقولوا بمجهول واحد. دونك الاي تيغال ديريكتومون نقدر نخلي الاي هنايا، والاي 2 هي اللي نجيبها لعند الاي 1. دونك الاي 1 موان اي 2. دونك ابليكاسيون نيميريك. دونك هي الاي 1 موان اي 2. الاي 1 دونك هي 3 موان اي 2 اللي هي 1. دونك كتساوي ليا هي جوج دو امبير. دونك هذه هي الاي. دونك في هذه الحاله هذه جو ريبيت. دونك كنحط انا قلت كما قلنا لا سوم الجبريك دي اي اونطرون اي تيغال نكوريجي هذه. دونك لا سوم الجبريك دي اي اونطرون اي تيغال لا سوم دي اي سورطون. تري بيان. دونك عندي الاي اونطرون عندي غير وحده. دونك الاي 1 هي اللي بوحدها اونطرون حطيتها هنايا اي تيغال. دونك ضروري خصني اي تيغال. دونك عندي شحال من وحده خارجه. دونك عندي الاي 2 مع الاي. دونك هي الاي 2 بلس الاي. دونك عندي بقى ليا هذه كوني هذه كوني هذه اللي بوحدها ان كوني. دونك عندي واحد ليكواسيون بان سول كوني ان سول ان كوني. دونك عندي الاي تيغال. دونك هاد الاي 2 نجيبها مع الاي 1. دونك جات ليا اي 1 موان اي 2. دونك اي تيغال اي ابليكاسيون نيميريك. دونك هي 3 موان 1 اي تيغال 2 امبير. دونك هذا ليكزامبل نيميرو 1. دونك نزوزو نشوفو ليكزامبل نيميرو 2. دونك ديما سيغما دي اي اونطرون اي تيغال سيغما دي اي سورطون. دونك شوفوا لي اونطرون. دونك عندي 1 2. دونك عندي فيها الاي 1 بلس اي 3. دونك ها هي ليكواسيون تاعي اي 1 بلس اي 3. دونك لي سورطون. دونك سورطون دونك هي اي 2 بلس اي. دونك هي اي 2 بلس اي. دونك عاوتاني غادي نجيبو اي 2 غادي نجيبوها لهنا تولي ليا موان. دونك هي اي 1 موان اي 3 بلس اي 3 باردون موان اي 2 est égal I.
application numérique. Donc E est égal, l'I1 est égal moins 3. l'E3 est égal plus 5. Donc هذه خاصنا نحطها algébriquement كما عطاوها ليا في لي دوني. Donc moins 3 plus 5 moins 1. Très bien. Donc le E est égal. Donc 5 moins 3 moins 1. Donc il y a 1 ampère. Très bien. Donc nous allons l'exemple numéro 3. Donc عندي عاوتاني ديما l'équation تاعي entrant est égal sortant. Donc entrant عندي 1 2 3 4. Donc كلشي عندي entrant. Donc شنو غادي ندير؟ Donc هي E1 نبدا ب E plus E1 plus E2 plus E3 est égal 0. Donc ما عندي حتى وحده في السورتون غادي نكتب لها 0. دونك هادو كاملين عندي في لونطرون. دونك E est égal. دونك هذا غادي ندي كلشي ليها غادي يرجع ليا بالموان. دونك هي E1 plus I2 plus I3. Donc درت لهم الموان. دونك الموان. دونك I1 دونك عندي فيها 2 plus moins. دونك عندي moins 2. باردون I2 عندي فيها 3. دونك plus 3. عندي I3 moins 2. دونك est égal. دونك 2 مع 2 مشات و 3 مع الموان غادي ترجع ليا moins 3 امبير. دونك الإي في هذه الحالة هذه ساوت ليا moins 3 امبير. ندوزو ليكزامبل نيميرو 4. ليكزامبل نيميرو 4 راه غير بعدو لينا هاد لي دو بوين. هاد لي دو بوين راهم اون كور سيركوي. دونك ممكن نجمعو كلشي بحال دابا نجمعو هاد لي دو لين فهادو يكونوا خارجيه. ممكن ندير ليكيفالون ديال هاد البوين هادي كما باش نسامبليفي. دونك كما كنشوفوا عندي دونك هذه هي الاي 2 هذه هي الاي 1 هذه هي الاي. دونك ممكن تجينا راه ميم بوين. هاد البوين هادي راه هي هاد البوين هادي. دونك ممكن هاد البوين هادي دونك هذه هي الاي 4 وهذه هي الاي 3. دونك من هذا الشكل هذا غادي نحاول ديما اونطرون ايتيغال سورطون. دونك شنو هما اللي اونطرون عندي الاي 1 والاي 3 هما اللي عندي اونطرون هما اللي داخلين ليا. دونك اي 1 بلس اي 3 est égal هي اي 2 بلس اي 4 بلس اي. دونك هادو فاش يرجعوا ليا غادي يرجعوا ليا بالموان. دونك اي est égal ديريكتومون. دونك هي اي 1 بلس اي 3 موان. دونك هي اي 2 بلس اي 4 كنخليهم بالقوس ديالو. دونك ابليكاسيون نيميريك. دونك عندنا الاي 1 est égal à 1 بلس الاي 3 اللي هي 4 موان فتح القوس. دونك الاي 4 والاي 2 دونك هي موان 1 بلس 2 موان 1 بلس 2. دونك ابليكاسيون نيميريك. دونك هنايا غادي تعطيني 1 ومع الناقص تكون لي موان 1 موان 1 مع الان مشات. دونك كتعطي لي 4 امبير. دونك الاي في هذه الحاله هذه هي 4 امبير. في هذه الحاله هذه 4 امبير. دونك عقلوا مزيان بان عندنا سيغما دي لا سوم الجبريك دي اي اونطرون ايت ايغال لا سوم الجبريك دي اي سورطون. دونك هذه هي اهم علاقه خصنا نخرجوا منها في هذا التمرين هذا. ندوزو ان شاء الله باذن الله ليكزيرسيس نيميرو 2 اللي غادي نستعملوا فيه لوا دو مايل. دونك على بركه الله. دونك ليكزيرسيس نتاعنا كما كنا عطينا اي 1 وعطينا اي 2 خاصنا نقلبوا على الاي. خاصنا نقلبوا على اي او بورن ديال هاد الريزيستونس هادي. دونك على بركه الله. دونك في لوا دو مايل كنحتاجو جوج الحوايج. دونك الاولى هي كنحطوا واحد لو سونس اربيترير. دونك هذاك لو سونس اربيترير هو كما بغيتو تختاروا. دونك انا اما نختاروا في هاد لو سونس ولا نختاروا في هاد لو سونس. دونك انا كنفضل نختاروا في هاد لو سونس هذا. دونك هو هذا لو سونس نتاعي. دونك هذا هو لو سونس اللي غادي نختار انا وغادي نعتمد عليه. دونك هاد لو سونس هذا اللي عندي اللي غادي معاه غادي نحطو بوزيتيف واللي معاكس معاه غادي نحطوه بالنيجاتيف بالنسبه لي طونسيون. دونك انا كنفضل هاد لي طونسيون هادو شتيهم كي مرسومين غادي نحاول ما امكن باش نخرجهم على السيركوي. باش غادي تجيني هنايا عندي الاي 1 هنا الاي 2 وهنا الاي. دونك وهنايا غادي نستعمل كما كنقولوا لو سونس نتاعي.
تري بيان. دونك هذا الشكل هذا تحولنا من هنا لهنا بحال اللي حيدت لي ريزيستونس نتاعي باش ما يديرونجاش الواحد. دونك على بركه الله، دونك انا كنختار واحد لو سونس، هو هذا لو سونس نتاعي. دونك كنختار من بعد واحد لو بوين دو ديبار. باغ اكزومبل نختار هذا لو بوين دو ديبار من هنايا. دونك من هنا غادي نبدا الدوره نتاعي. دونك كما كنشوفوا، دونك الا مشيت من هنايا كنلقى بان الاي 2 راها اون سونس نفس لو سونس مع هاد الاي اللي خديتها انا بوزيتيف. دونك اللي لقيتو مع هاد لو سونس هذا غادي نعطيه بوزيتيف، واللي لقيتو معاكس معاه غادي نعطيه النيجاتيف. دونك تري بيان. دونك الاي 2 كما كنشوفوا غاديه ليا ميم سونس مع هاد لو سونس اللي خديت انا بوزيتيف. دونك كنحط هنا الاي 2 راها بوزيتيف. دونك كنشوف بان الاي 1 راها معاكسه كما كنشوفوا بان دونك هذا هو لو سونس نتاعي اللي خديت انا نعتمد عليه. كتحطو كما بغيتي. دونك حتى لو سونس الاخر كتاخذو كما بغيتي. بغيتي تاخذ لو سونس الاخر خذو، بغيتي تاخذ في هذا لو سونس هذا خذ اللي بغيتي. غير المهم كتعتمد اللي غادي معاه في نفس لو سونس كتعطيه بوزيتيف، واللي غادي معاكس معاه انفيرس غادي نعطيوه نيجاتيف. دونك كما كنشوفوا بان هاد الاي 2 غاديه ليا ميم سونس مع هاد لو سونس اربيترير. دونك عطيتها بليس. من بعد كنلقى الاي 1 راها معاكسه ليا مع لو سونس نتاعي. دونك غادي نعطيها موان اي 1. ومن بعد عاوتاني كنلقى اي حتى هي معاكسه ليا. دونك الا مشات ليا هكذا هذه غاديه ليا هكذايا. دونك معاكسه معاها غادي نعطيها حتى هي موان اي. لاصون كاملين. دونك ملي فاش انطلقت من هذا البوان حتى وليت رجعت ليها، هاد لاصوم الجبريك ديال دي طونسيون كامل ايتيغال زيرو. دونك هذه هي لا تيوريم نتاعي. جو ريبيت. دونك عندي جوج الحوايج. اول حاجه كنحط واحد لو سونس. دونك كما بغينا نحطو حنا لو سونس. الحاله الثانيه دونك دوزيام با هي اللي كنديرها انا. كنختار واحد لو بوين دو ديبار وكنمشي معاها حتى كنولي نرجع ليها. فاش كنمشي اللي لقيتو في نفس لو سونس مع لو سونس اللي اختاريت انا كنعطيه بليس. باغ اكزومبل اي 2 لقيتها معاها في نفس لو سونس عطيتها بوزيتيف. بالنسبه لاي 1 والاي كانوا معاها معاكسين مع هاد لو سونس هذا. دونك خصني نعطيهم موان نيجاتيف، موان اي 1 موان اي. هاد لاصوم كامل حتى كنرجع لهاد البوان هذا ايتيغال زيرو. دونك وكنحط ليكواسيون تاعي. من بعد كيبقى ليا غير ابليكاسيون نيميريك. دونك هاد الاي هذه هي اللي كنشيرش عليها انا. دونك غادي نديها في لوطخ كوتي. غادي تجيني هنايا اي حيت كانت موان تولي ليا بليس وتولي ليا اي 2 موان اي 1. دونك ابليكاسيون نيميريك. دونك هي 6 موان 3 اي. دونك اي ايتيغال 3 فولت. دونك هذه الحاله الاولى. دونك ندوزو نشوفو دوزيام كيسيون في هاد ليكزيرسيس نيميرو 2. دونك عندنا 4 ريزيستونس. شاك ريزيستونس عندها واحد لا طونسيون كما كنشوفو. عندنا اي 1 عندنا اي 2 عندنا الاي وعندنا الاي 3. دونك غادي نحاولو نخرجو الاي. دونك هي اللي عندنا انكوني. دونك غادي نبداو لوا دو مايل نتاعنا. دونك على بركه الله اول حاجه قلنا غادي نخرجو لي طونسيون تاعنا اكوتي. دونك عندي الاي 1 كما كنشوفو هي هذه. عندي الاي 2 الفليش نتاعها هابط، وعندي الاي وعندي الاي 3. دونك تري بيان. دونك بحال لي حيدت غير لي ريزيستونس. دونك اول حاجه قلنا كنختار واحد لو سونس اربيترير. دونك هو هذا لو سونس نتاعي. تري بيان. من بعد كنختار واحد لو بوين دو ديبار. باغ اكزومبل انا اختاريت لو بوين دو ديبار من هنايا وغادي نمشي حتى نولي نرجع ليها. دونك لو بوين دو ديبار نتاعي غادي نبدا من هنا. دونك انا كنشوف الاي راه غاديه ليا مع نفس لو سونس ديال هاد لو سونس هذا اللي اختاريت. دونك راها بليس. كنلقى الاي 3 معاكسه معاها. دونك غادي ندير الموان اي 3. كنلقاو الاي 1 غاده معاها في نفس الاخر. دونك غادي نعطيوها بليس اي 1. والاي 2 معاكسه انفيرس مع هاد لو سونس هذا غادي نعطيها الموان اي 2. دونك هادشي كامل حتى كنرجع للبوان تاعي كنعطيها ايتيغال زيرو. دونك هذه هي لا مايل نتاعي. حتى كنرجع من البوان دو ديبار كنرجع ليها حتى هي هذيك البوان دو ديبار. فاش كنرجع ليها كنكون واحد لا مايل. دونك واحد لا بوكل فيرمي. هذيك لا سوم الجبريك دي طونسيون ايتيغال زيرو. دونك عندي هذه هي اللي انكوني. دونك اي. دونك فاش غادي نمشي لوطر كوتي دونك هذه موان تولي ليا بليس. هذه تولي ليا موان اي 1. دونك هذه بليس اي 2. دونك l'application numérique je كتقول ليا donc i3 est égal moins 2. عندي i1 est égal moins 3 و i2 est égal 4 plus 4.
دونك هاد الاي كامله غادي تعطيني موان 1 فولت. دونك تري بيان. دونك حتى لهنايا دونك ديما كنبداو قلنا كنحطو واحد لو سونس وكنبدا بالبوان دو ديبار اللي غادي معاه في لو سونس كنعطيه بليس، واللي غادي معاه معاكس مع انفيرس غادي نعطيه نيجاتيف، ولا سوم الجبريك كامل كي تيكال زيرو، وكنخرج ليكواسيون تاعي. دونك ديما كنلقى انكوني واحد. ندوزو لا كيسيون 3. دونك خاصنا نقلبو ديما على لا طونسيون اي. دونك غادي ندوزو ديما غادي نحاولو نحيدو لي ريزيستونس نتاعنا. دونك الشيما ايكيفالون تاعنا دونك غادي نرسمها سامبل. دونك هذه هي اي 2، هذه هي اي 3، دونك هذه هي الاي، وتبقى ليا الاي 4 مع الاي 1. تري بيان. دونك قلنا ديما كنختار واحد لو سونس اربيترير كما قلنا. دونك هذا هو لو سونس نتاعي اللي غادي نعتمد عليه. دونك اللي غادي لي معاه كنعطيه بليس، واللي معاكس معاه غادي نعطيه لو موان. دونك غادي نبدا بالبوان دو ديبار من هنايا، لو بوان دو ديبار من عندي. دونك كي غادي ليا اي 3 غادي ليا ميم سونس. دونك كنبدا بالاي 3، الاي غادي معاكس معاه دونك موان اي، الاي 4 غادي معاه بليس اي 4، الاي 1 غادي معاه بليس اي 1، والاي 2 معاكسه مع هاد لو سونس هذا غادي نعطيها موان اي 2. دونك لا سوم الجبريك ديال هاد الطونسيون اي ايكال زيرو. دونك تري بيان. دونك انا كنقلب على اي، دونك بوحده نردها ليها غتولي ليا اي ايكال، حيت كانت عندي موان تولي بليس، غتولي ليا اي 3 بليس اي 4 بليس اي 1 موان اي 2. تري بيان. دونك ابليكاسيون نيميريك. دونك اي 3 ايكال 5، اي 4 ايكال 1، اي 1 ايكال 3 moins I2 est égal 2. Donc I 5 plus 1 6 6 donc هنا غادي تولي ليا تبقى ليا 1 donc هي 7. donc I est égal هي 7 فولت. donc 5 plus 1 plus 1 est égal 7 فولت. donc هذه هي لا ميثود نتاعنا. عقلوا مزيان بالنسبه لا ميثود لا لوا دو مايل. كنختار واحد لو سونس وكنخرج ليكواسيون تاعي اللي غادي مع لو سونس غادي نعطيه بوزيتيف، واللي معاكس مع لو سونس غادي نعطيه نيجاتيف، وغادي نخرج ليكواسيون تاعي وغادي نخرج معادله من الدرجه الاولى. دونك بروميير دوغري. دونك ايكواسيون دو بروميير دوغري راه تري فاسيل باش نخرجوها، غير خصك كيفاش تحطها. دونك خصك تحطها اكزاكت باش تخرج في الكالكيل تاعك مزيان. Nous avons l'exercice numéro 3. Donc, déterminer les tensions IAC, ICT, IUDF. Donc, على بركة الله غادي نبداو بالاي اس سي. دونك الاي اس سي كما كنشوفوا. دونك الاي اس سي دونك ديما لو لتر الاول هو اللي غادي له لا فليش. دونك هو هذا لا فليش نتاعنا. دونك هو هذا اي اس سي باش نعرفوا نفرقوا. دونك الا هي اللي غادي ليها الفليش. ديما اللي سابقه لا لتر اللي سابقه هو فين غادي ليا لا فليش باش ما تدوخوش. تري بيان. دونك انا كنشوف بان عندي هاد لا مايل هادي. دونك هادي 60 مايل. دونك هي اللي غادي نخدم فيها. عندي 8 وعندي 3 وعندي 6 وعندي لو اي اس سي. دونك ديريكتومون دونك لا كيسيون ديال اي اس سي شنو كتقول ليا؟ عندي 8 فولت، عندي 3 فولت، عندي لا طونسيون ديال 6 فولت، وعندي اي اس سي. تري بيان. دونك ديما غادي نختارو كما قلنا واحد لو سونس. دونك هذا هو لو سونس نتاعي. من بعد غادي نختار لو بوين دو ديبار. دونك هي هادي. فاش غادي نمشيو بلو بوين دو ديبار دونك غادي نمشي هكذايا. دونك هاد 3 فولت عندي مع لو سونس. دونك هي 3 فولت. 8 فولت حتى هي غادي ليا مع باردون خصني نكتب غير 3 بليس 8. دونك 6 فولت عندي معاكسه مع هادي. دونك غندير موان 6 و لو سونس ديال اي اس سي غادي ليا ميم سونس غادي نديرو بليس اي اس سي. دونك هادشي كامل كيساوي ليا ايتيغال 0. جو ريبيت. دونك لو بوين دو ديبار نتاعي هي هادي. دونك 3 عندي ميم سونس. دونك 3 ل8 عندها ميم سونس. دونك بليس 8. 6 عندي معاكسه معاها. دونك موان 6 والاي اس سي عندي معاها ميم سونس. دونك بليس اي اس سي. دونك ديريكتومون اي اس سي est égal
دونك هي موان 3 موان 8 بليس 6. دونك هادي موان وهادي تولي ليا بليس. دونك موان 3 موان 8 est égal moins 11 plus 6, donc ça tient moins 5 volts. Donc il y a IAC. Donc IAC. Très bien. Donc nous avons la question suivante, l'indé ICD. Donc comme on voit donc il y a ICD. Donc ICD, donc c'est la flèche il y a le C. Donc il y a ICD. Donc comme on voit c'est une maille. Donc ديما خاصني واحد كما كنقولوا من بي ل دي سي ونرجع لبي. دونك سيتين مايل دونك بوكل فيرمي. دونك غادي نحاول نرسمها. دونك هذه هي اي ا سي. غادي نحاول نرسم اي سي دي. دونك عندي فيها ديما عاوتاني دونك من سي لبي دونك هي 6 فولت. عندي 3 فولت وعندي هذه هي اي سي دي. دونك تري بيان. دونك غادي نحاول نبدا من هاد ندير لو سونس نتاعي. بعدا هو الاول. دونك هذا هو لو سونس نتاعي. ابخي ما كنبقاوش نرسمو لو سونس. دونك هذا غير باش كنسامبليفيو ليكزارسيس نتاعنا. دونك لو بوين دو ديبار غادي نديرو هو هذا. دونك 6 غاديه ليا مع لو سونس. دونك 6 3 عندها سونس انفيرس. دونك غادي ندير لها موان 3 والاي سي دي غادي ليا ميم سون. دونك بليس ICD donc est égal 0. Donc ICD est égal, donc 6 sur le moins 6 ou 3 plus 3. Donc ICD est égal moins 3 volts. Très bien. Donc nous نشوف les questions suivantes اللي عندي فيها. قال لك حسب لنا IDF. donc هي هذه IDF ID donc D donc la flèche غادي تكون طالع عليا IDF. Très bien. دونك بقات ليا لا كيسيون. دونك بقات ليا لا كيسيون ديال اي دي اف. دونك الاي دي اف كما كنشوفوا غادي نخدموا في هاد لا مايل هادي. دونك غادي نحاول نرسم كما كنقولوا لي فليش نتاعي. دونك عندي اي ا سي دونك الفليش هابط. عندي اي سي دي وعندي اي دي اف وعندي واحد لا طونسيون اللي فيها 4 فولت. دونك من هذه غادي نحاول نرسم. دونك ديما كنت كنرسم لو سونس هنايا. دابا نحاول حيت عندي لو سونس فيها عندي 1 2 3 1 2 3. دونك من هنا غادي نبدا لو سونس نتاعي. دونك غادي نحاول ندير لو سونس لوطر كوتي حيت قلنا هذا كنحطوه اعتباطيا. تري بيان. دونك اللي شفناها مع لو سونس. دونك لو بوين دو ديبار غادي نديرها انا من هنايا. دونك اي دي اف est égal pardon اي دي اف غادي معاها في نفس لو سونس. دونك اي دي اف اي سي دي غادي معاها في نفس لو سونس. دونك بليس اي سي دي. اي ا سي غادي معاها في نفس لو سونس. دونك بليس اي ا سي. وعندي موان 4 هي اللي معاكسه معاها. دونك اي تيغال 0. انا خصني اي دي اف. دونك هادو غادي نحولهم لي غادي يوليو ليا موان اي سي دي موان اي ا سي بليس 4. دونك اي سي دي راه حنا ديجا حسبناها. غادي نحاول نكتب الاي سي دي والاي ا سي نكتب لهم لي فالور ديالهم. دونك عندنا الاي سي دي اللي هي موان 3 فولت مع الموان غادي تولي ليا 3 فولت. والاي ا سي اللي عندي فيها موان 5 مع الموان تولي ليا بليس 5 بليس 4. دونك اي دي اف est égal 12 فولت. تري بيان. دونك حتى لهنايا سالينا ليكزيرسيس نتاعنا. عرفنا خرجنا لي طونسيون اللي طالبين منا. دونك لوا دو مايل خاصنا جوج الحوايج نديروهم. الاولى كنختار واحد لو سونس والثانيه كنطاقم واحد لو بوين حتى كنرجع ليها. اللي عندها نفس لو سونس مع لو سونس اللي اختاريت غنعطيها بليس. واللي عندها مع انفيرس غادي نعطيها الموان. وغادي نخرج ليكواسيون تاعي وغادي نخرج لانكوني اللي عندي. دونك هذه بخلاصه. نتلاقاو في فيديو قادم باذن الله. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.